Okay, shacabku waa kasba sho lacagtuna waa shaqeyso. Okay, carruurta lama shaaho, odayaashan lacab baa kafee. Nacam leh naas weyn oo ragil boy. Ayay, nacam leh oo naas weyn. Assalaamu alaykum asxaabta sharafta waa mar kale iyo anagii idinkii oo na daawanaya waraa waxaan ku xusanaya channel-ka subscribe saartay si ismadaan shuu hadda kala digulimi ismadaan tayti maanta aniga waxaan ku haynaa heesa isla soo qaaday labada lajin ee ka casay iyo wiil shaqo boy iyo wiil ahmed jabiye heesta magaceedu waxa aad dirbijiif warwana riyadti kinda ilaahay ba jifiya tii dirbijiifiya garmiya yihiin haddii kale qaar kale yihiinna de wax weyn waa ma garanaysa haddii qof uu cayil ka dirbijiifka dan baa dhigtay hooyo laga dayan leh إنك يا راجع عند معانا يا فهد بعد ضويا. تيم قيس شرم بوي. تيم كاسو. أو تيم قيس يا تيم شرم بوي يا تيم كاسو ولا سكوت ده كلي. تيم كاسو متغنى ما كان نسان. ما رومي لما سير تبي جيت جيت ومشغول باب فيني تبي جيت جيت وتدور انت بتبي تبي جيت. ما رومي مشغول تبي جيت كان. maanuusan deseen uga baranay barnaabka sidii sababta ma garanaysaa gantaalo iyo hoobiyaal iyo nukliyeera la garanayn cid loo wado ayama ma dadkaasi ruuxaanay la dagaalamo taas malaha waa yara laakiin boqorkii maaha waa boqortay boqorka raabkii waxyaabaasa laga wadaaday boqorka ay ka ducay suuraya ay بقول خير وريا على اللي ولي بارو إذا ما سرت بجيف كم جيف ومش مورا بلا في نت بجيف كم وتدور إنت بتبي نت بجيف كم جيف أما سيري كتر عيش بقول خير وريا وضيع عند عدد هي مسيس السود داي وضيع عند عدد هي مسيس السود داي وضيع عند عدد هي حتى أنا مسيس كوتشرو سود داي لو حكم سيسيانو غرمي لا في نيكا كرني بورا قمر مكيم الوقت بازين يا مستامي يا بيشبوحي بولا خمر المكيم ده محافظ اصلا ولا خمر اللي جاب من اهل الصبح نو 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 محافظ ده ما خمر اللي بعده نعم ليه الناس زوين وراجل بوي هاي يا نعم ليه ويا الناس زوين ياي اول رجويت هذه دبل دي اكس بوكس اول رجويت هذه دبل دي اكس بوكس waxba la yidhi adu waxaan u maleeyaa rajabeeta laga wadaa rajabeetada size iyo nooc ay leedahay oo kale baa laga wadaa size rajabeetada baa laga wadaa WDX cast iyo macnaa nooca aad u weyn waliba soo qaadan laakiin rajabeeta markii la yiraa ma aadan raga rajabeeta xidhe waa buush afka yara badsara iyo jiibka iyo chastiga iyo waa iska taagmaya kulli markaa macnaa mar waa isku bedelaya fats soo ciro baatiga guriga ku joogto soo marsamay cap soo wada langa rajab صح رباتك الجروب كي تشوف تو صح رماك صمر صمر ماك اب كلام حدا صح ماك اب كلام حدا صح رماك اب صمر صمر ماك اب كان تو والله اني والله وخيبة معنا نيك هسه وعي وغيره كان احنا خصنا مركا واحد ويا صمر صمر ماك اب ولي بقول لي لاين اب مصور ولي بقى درماري ما حدا هنا ودي بوجو هويني يا ماري عتل ما بديه ارفضها دعية بين كل ما بديه habeenii maalin cid kama ku jiray cirbadaha dhacay ee bankila ma ku jiray ana waxa weeyaan wax walba isku jibinaysa oo ma joogtid ba adduunyada ba adduunyada ma ku jiray waxa ku dhaha yaa waxa aan badan ba jiray keen ka sanki iyo geedo geedo ma ku jiray walba shaar soo ay geedo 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 ma ku jiray waxa sir waxa laga wadaa uumi ama faax iyo waxba garan sala shiraay sunta kana cala iyo ha iyo balakoonada iyo wax weeyaan اما زيرين كنت عيش بقر كان ولا ما حد يقول جيرتان حمش اوكي حتى شرب ولا سكر حمش ما كدي ارك كان قمشو ارقو برشو قيلو رشو شعب واقص بشو لعب لا تقصو اوكي ما حد يقول جيرتان من كادو من كادو ارقتان قمشو وقبل انسان سألوا لي من عسك يا صورة هنا عضقنا ها مرك سوكر السلام عليكم هذا اللي جبات والله بلا أبو أمي سني وأنا لك الزبا هذا لك والله أبوك ده الله يمكن لك ولا شيء كاح من عسك ما تاع
ورني واحد وين كان صح وإسلام هاي واحد كل مسكرا دعيا وسوق لي سلام مشي المشاهدين السلام عليكم السلام وعليكم السلام نجم والله هو كعبين سنة بسم الله الرحمن الرحيم كان كي شكيني حمان اللي قاعد يشكينا قام بيجي لكن هو أماني بقى قاعد يجي لكن على تسميره وتفرطه ما هو بده يلبس سوالين نقلده أوكي شعبك واكسب شو العقد نواش خيصون ilma ima gaarisida isoo agee caruurta la mashaaxo odayaashan lacaba kafee okay caruurta la mashaaxo odayaashan lacaba kafee macnaha waxa weeyaan sharma boy maadaama iyaga kala imka raab raabo wax isku yar dadayaa jira buurtina sayr caaya marka aan ninka casaqaysi boqorada sarna kafeega lacaba iyaga iga dambeeyay weeyaan aan level ka san gaari waxay waanada level buulay caadi iska dhiga quraacda isma waxba ma haysan aniga ma aragtay ha قيس ويدي شرم وباي وقيس وانا ويدين دونا ما روي قام سريت بجيف كان وي ومشغول الطرفين انت بجيف كان وارسا وتدور انت وبتبي انت بجيف كان عم سيري قد عيش بابا قام ريا وي ما روي قام سريت ما ماشي احكيت عيسى ابها وريا بفعين هذا راب سوق هذا فاير لانجر توكسلا فيك بوي مي لانجر توكسلا فيك بوي مي لانجر يا شو اسكت وصل يا لدي عجلس عجلي لترى البعدي اسم اللور لانجر احمد جبيان هاي اسم اللور لانجر احمد جبيان هاي ويا احمد جبيان هو كسر عاد ولا انا تجيبني ادوك اسرائيل لو اخر انت قعدت لا لا سبحان الله ماشي وين فوقك ماشي انا بدي ادوي فوقات محات ادوق كده اخيرا فعلت اخيرا اقول لا بيرني ما هي وحاس كم ترى انا احنا جبيه وقت اخي ما راضي يرفض هذا حاول قول عمي وايد عفانه والله احنا مسيم مره يعرف من ده بين المقام تيك توك مرة اخيرا كنا نستمعوا ادوي هو يرد وجهي تمام ولا انا قال لي استجا دي تي عالي مع لانجاب يلا مبيري يلا مويان انتو بتاوي السنين نور بعمل في سولة تريا والله مجيرا حالو ما روغي قم سيري تبتجيب كم وي ومشمور الطغفين تبتجيب كم واسا وتدور انتو بالدبي تبتجيب كم وي عم سيري كدو عيسى بابر غرويا ما روغي قم سيري تبتجيب كم واسا ومشمور الطغفين تبتجيب كم وتدور انتو بالدبي تبتجيب كم وتدور انتو بالدبي تبتجيب كم ايوه كنتو دوني يا ولي اصلا ماشي تيبان وقولي اكتب عمي سيسايا عم سيري كدو عيسى بتشوفكوا ما كان ما دنتوا بتكري يا قلب يا جيران نوش يا اسا لعكت يا استلاك بس كدر بتشوف يا اي وحبو كدر قيا قري وقالي واي يا ماشي وقلو بس كسحني هدي لو يدينو حولي قري يسي والبقاري هدان راعي هدان ترين راعي هدان وحول بس بيهم وحول براعي قري وقالي واي وحبا قري يسا وسي تشيدي يا وحما تشيدي يا يعني وحمود يعني هارو سعوي وضيو قلال قلال بسعوي قري ما قالي سدي ما قرّيسا صوتك كان عادة إيوه براها إيوه بياها إيوه واحد بدون يسكوش شيء يدري كيف في السنة وياه صباح الأمور كان دربي كعيا وقولي سعادي يا تبي هيا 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 يبقى مصطفى غير على كذا بدأ يلعب كذا بابا ناسا كناسا إيه وناسا كناسا هاس تخاف ناسا لا أنا بباشية أولي بقى تبي تمر على سوين دي دبل إكس اللي لعدو أت هو وين استعمالنا الله يا ما فضل من هذا ما دافي وتيم كل شيء قاعد بين السلام لكن هسه أنا قاعد هان شخصيا نادي أنا رأيي كبير إذا كان حمانو فين الله رأي رأي جم هو كده عيسى بقول كايو أكو هبونت أما أبها أما لا تين كايا يعني وحياة مع عيسى أولي اللي كده عيسى بقول كايو ضد كايا أما أنا يعني إن بقول كيد إلى هاي نعوري لقوا لكن أنا لا بقول كايا للي هاي أو معناه إن بقول نملا شفته أنا يا خاطر يا سيدي اوكي ادوك اسكي داي اخرك على ياك اخر لو ما كراتك سو واحد قراتين ما بيكوز كو وحي كبلعمن حساب ماشا اي مقرن ساي ان كنت هاي ان انا قلت كان بابا اديك معناها ادي تاجي تايم قلنا لا يا وحلا ورا قلت سبيشال هاي بو قدلم انا يا موت اون ما لا احنا عسل مكفله بدي كلمت تليفونها لو راعيه وريكي وح ان مقرن ساي اخر وحا صدم لا سمين لها يا وحوار العقل وحكي بسنن على ودلي لما انا قلت موت قد كيبا هل ميل قفك لو دقيني اما اللتشن اهو بقر كرابك اهو اما التاتي بالعكا يستا اهو
ama faqiir toogsadaha intii naga halka fana maray raba laga raacinaya kadibna waxa tiis ranch nashu wacyiga badal laakiin dadka ay ku kalifaysan tahay akhra ma arkay marka een akhra kuma halkan la meero ku ah inta sabso gogana raashigeen heesti ahay derbi chief assalamu alaykum.